عسلامة عسلامة. توا باش نقراو الموديول 2 7e année متاع عبد الرحمن السلامي 7e. ربي يوفق. معناها بعد 6e بواحد 1 année يتسمى الوفق نتاع الكوليج. منين بدينا؟ من باج 64. به هو باج 64. vivre en ville, vivre à la campagne. نعيشوا في المدينة، نعيشوا في الكامبانيا. À écrire un récit à partir d'une situation précise. À comparer la vie en ville et la vie à la campagne. نقارن بين الحياة في المدينة والحياة في الريف. Vivre en ville, vivre à la campagne. هنا tableau 64. Activité, contenu objectif d'apprentissage oral. Écoutez un sketch où court-il du Raymond Davos. Les lumières de la ville. Lecture d'images loisirs. Métro Bernard Friot. هنا lecture. Dans la nature Jules Vallée. L'hiver à la campagne Pierre Audy. Déjeuner sur l'herbe Camara Lay. La chèvre égarée André Chédid. Le carré bleu Nadine Brun Cosme. Page documentaire Tunis. Lire, rire. Même village Pierre Memonto. Écrit. Pour écrire un récit, recherche d'idées et planification. Les répliques dans le récit, verbe introducteur, الفعل اللي يتقدم et la ponctuation والنقاط. Vocabulaire, ressources linguistiques, ligne, transport, frais, transport, le moyen de transport, frais, lexique de la ferme, pièce, avoir faim, soif, peur, mal, lexique relatif au goût, les métiers à la campagne et en ville, الخدمة معناها في الكامبانيا ولا في الفيل. montagne, perdre, se perdre, les verbes introducteurs, les substituts du verbe dire, les constituants de la phrase simple, le futur, syntaxe, les constituants معناها تكوينات الفراز العادية الجملة العادية. le futur المستقبل conjugaison. les homophones a بالاكسون ولا as ولا tout simplement a هكا. توا page 66 oral. j'apprends à écouter un sketch. نحاول نتعلم sketch. à discuter à propos de la vie en ville. Où court-il? أين يجري? Excusez-moi, je suis un peu essoufflée. سامحني. Je viens de traverser une ville où tout le monde courait. جيت نشق في معناها مدينة كل العباد فيها يجريوا. Je ne peux pas vous dire laquelle. Je l'ai traversée en courant. Lorsque je suis entrée, je marchais normalement. وقت اللي دخلت نمشي عادي. أما وقت اللي شفتهم يتجرى وليت نجري كيفهم. Mais quand j'ai vu que tout le monde courait, je me suis mis à courir comme le monde. Sans raison, mais d'effet. À un moment, je courais au coude à coude avec un monsieur. Je lui dis, معناها شد بغدشو مع راجل وقال له dis-moi وسأله pourquoi tous ces gens là courent-ils comme des fous. علاش هالعباد هذم يجريوا كالمجانين. il me dit parce qu'ils le sont لأنهم مجانين. لا أعتقد. il me dit vous êtes dans une ville de fous ici. انت في بلاد معناها مجانين. vous n'êtes pas au courant je lui dis si des bruits ont couru. il me dit
il court toujours, ديما يجري. Je lui dis, qu'est-ce que fait courir tous ces fous? Il me dit, tout. Il y a, il y a à qui court au plus pressé, يجري للسرعة. D'autres qui courent après les honneurs, على الجوائز. Celui-ci court pour la gloire, للشهرة. Celui-là court à sa perte, للخسارة، يجري للخسارة. Je découvre le sketch. Première écoute. Qu'est-ce qu'un sketch? شنو sketch؟ هي مسرحية قصيرة مضحكة. Que font les gens ou elles critiquent de cette ville? Pourquoi? Comment trouves-tu ce sketch؟ شو يعملوا هالعباد في الفيل هذه؟ انا حسب رايي ماهمش مجانين، اما هو بالمعنى المجازي يقول لك معناه يجري وياسر وراء الخدمه والعمل، ولا يجري فما معنيين. معناه اللي يجري ياسر وراء العمل وينسى الترفيه، هكا في اخر معناها ينسى روحه وينسى اللي معناها القناعه، هيك في اخر الامر راهو معناها مجنون، فعلا مجنون، يتسمى مجنون المال ولا مجنون الواحد. واللي يجري معناها بالمعنى الرياضي، الروح الرياضيه، الروح معناها اللي ديما يكون شاب واللي يكون انيق واللي يكون معناها بدنه في لياقه بدنيه متميزه، هيك يتسمى معناها غير مجنون، بالعكس هيك عاقل، وهيك بالنشاط نتاعو الجسدي ينشط العقل نتاعو ويطوروا من حسن لأحسن، وديما شباب معناها، ودائما مجنون العقلانية، معناها عاقل في آخر الأمر. Deuxième écoute, avec l'un de ses camarades هو ينقد معناها tu fais un exercice à tout. Voilà comment vous تعمل مع صديقك تمرين. Voilà comment vous pouvez faire. L'un d'entre vous deux a le texte sous les yeux. Il en lit de courts passages en sautant chaque fois un mot-clé. يقرأ مقاطع وينجز مقاطع ويخلف مقاطع. L'autre doit retrouver ce mot. Inverser le rôle. الآخر يطلع المقاطع اللي خلفهم اللي أخفاهم الآخر. Pour bien réussir cet exercice هنا يقول لك معناها يعطيك مقطع ولا يعطيك ويخليك تخمم في الآخر. كما نقولوا هنا فما معناها اتزان، فما اللي مخفي وفما اللي واضح، وفما اللي يقول لك مجنون للعمل ياسر، وفما اللي يقول لك معناها فما هناك ترفيه وهناك رياضه وفما اللي يقول لك العمل المتميز زاده. ما فما الكثير من الآراء، والآراء الكل تحترم. اما اللي مش باهي وانك تقعد ساكن وراكن ومعناها حتى البدن نتاعك معناها ييبس وما عادش يتحرك به. Pour bien réussir cet exercice, vous vous mettrez d'accord sur le nombre de mots à retrouver et sur une grille d'évaluation comme celle-ci. Par exemple, bonne réponse sur 4. Très bonne écoute. Bonne réponse sur 4. Bonne écoute. Bonne réponse sur 4. Écoute moyenne. قلت لي تسمع باهي بالباهي متوسط وبعد ما تسمعش بالباهي. Moins de bonnes réponses doit améliorer son écoute. يولي لازم يطور السمع نتاعو باش يفهم. Je participe à une discussion sur le sketch. Exemple, 2 points de soulever. Qu'est-ce qu'il est amusant dans ce sketch? Quelle est la bonne posée? D'après toi, Raymond Devaux réussit-il à bien faire passer son idée? Je m'exerce, je mémorise les passages clés. Je joue la scène avec l'un de mes camarades. Le professeur et les autres élèves nous disent ce qu'ils en pensent. هذه page 67. توا نشوفوا الباج lecture. Dans la nature, Jacques est un enfant qui vit en ville. يعيش في المدينة. Il passe ses vacances chez son oncle عند عمو à la campagne في الريف. Peu à peu, بشوية, cet air cru du montagne fouette mon sang et me fait passer des frissons sur la peau. معناها يعجبك الهواء نتاع الريف وكل شيء حتى يبعث فيه معناها روح الفريسون هكا يولي يرتعش. J'ouvre la bouche
تو غران يتنفس الهواء النقي معناها مش الملوث. بور لو فوار جيكارت ما شوميز بور كيل مو بات لا بواترين. هنا صوره راهي صوره رمزيه نتاع الشعراء، معناها كانوا يضرب فيه الهواء، ما هو معناها يمسح عليه. به est drôle, je me sens quand il me baignait, le regard si pur et la tête si claire. هنا يقول لك بينيه كانوا يستحم، معناه يحمم يغسل العينين نتاعو، لكن هو بالمعنى انه يملا العينين معناها بحاجات مناظر طبيعيه جميله جدا اللي هي الجبال والاشجار وكل الاشياء اللي في الكامباني. Ce que je sors du pays de charbon avec ses usines aux pieds sales. ونخرج من مدينة الفحم الحجري، من الساقين المسخين. معناها هنا يوصف المدينة على أساس أنها مسخة سال. قبل كانوا يمشيوا المويان دو ترانسبور نتاعو وسائل النقل بالفحم الحجري، كيما التران وكل شيء يحطوا الفحم الحجري باش يعملوا الطاقة هذيك. وبعد ولاو بالبترول، وتو ولاو بالطاقات المتجددة اللي هي الالكتريسيتي والطاقة الشمسية وكل شيء، معناها بالطاقات هذيك المتجددة النظيفة اللي يسميوها نظيفة، واللي ما تساهمش في نقب الكوش دوزون، واللي ما تساهمش معناها في إحداث ظواهر طبيعية، كوارث دي كاتاستروف ناتوريل كيما التلوث البوليسيون، ومعناها اللي في البحر، سواء اللي في البحر كيما بعد البلاد النفراج نتاع البطوات مثلا اللي يهزوا البترول اللي ينجموا يتحكموا ويقتلوا كل الاسماك وكل شيء، والا زاد التلوث بك الدخان اللي يحترق هذاك. معناها تو ولات طاقات نظيفه تمشي بها الكراهب تشارجيها وبعد تمشي بها حاجه ممتعه ياسر. اما الكل نستعملوا الفحم الحجري، ونستعملوا البترول، ونستعملوا الطاقات النظيفه، وربي يعين الكل معناها. اما هو معناها المدينه لها محاسنها زاده انها تتطور، وهنا ينقذ المدينه معناها الكور، والمدينه ياسر فيها تعب جري معناها سواء نتاع رياضه ولا نتاع خدمه، لكن في اخر الامر ما نجموش نجموا نعيشوا بالمدينه وبالريف اللي هو معناها نجموا نزرعوا فيه ونعملوا ياسر حاجات. لا ريفيير اي ويكون بروبر وكل شيء. هنا لابد من احترام الريفيير. هاو باش نقول لك لا ريفيير اي بلين دو truites. J'y suis entrée une fois jusqu'aux cuisses. J'ai cru que j'ai les jambes coupées avec un scie de glace. اللطف هنا دخل تلمون باردة للريفيير للواد حتى حس بروحه ما عادش يحس بساقيه، حس بروحه كنت قصت له ساقيه بعد البلاسي معناها المنشار. وهنا الصورة هكا مرعبة شوية، لا معناها ما عادش يحس في الصورة هنا ما عادش يحس بساقيه بالبرد. اما هو نورمالمون راهو ما يلزموش يدخل الريفيير بعد البلا علينا وعلى الصغار الكل والعباد الكل ان شاء الله ديما لاباس علينا، ما يلزموش يدخل لك الاماكن نتاع المياه الطبيعيه نتاعنا باش هيك خاطر نشربوا منها ونظيفه ونزرعوا منها وكل شيء، وخاطر زاد يلزم معناها ينجم هو يجي يشرب منها، يبدا فما بيتاي، يبدا فما معناها قطيع يشرب منها وكل شيء، زاد تصيبوا بالامراض. دونك يلزمنا ديما نشربوا كان من حاجات نظيفه معناها مخصصتها لنا الدوله ومحلتها لنا، خاطر الدوله تحلل من ديريكت باش تعطي مباشره باش تعطي مياه الشرب تفرقها للناس في الحنفيات. C'est ma joie maintenant d'éprouver ce premier frisson, puis j'enfonce mes mains dans les trous et les fouilles, les truites glissent entre mes doigts. Mais le père Régis est là qui fait les prendre et les jette sur l'herbe, où elles ont l'air de larmes d'argent avec des piqûres d'or et de petites taches de sang. Mon oncle a une vache dans son écurie. عنده معناها بقرة في الاسطبل نتاعو. C'est moi qui coupe son herbe. يقص à coup de fou. يقص لها معناها الأعشاب باش تاكل. Comme elle s'y fit dans le gras du pré. Cette fois, quand j'en ai aiguisé le fil contre la pierre bleue trempée dans l'eau fraîche.
Je porte moi-même le fourrage à la bête et elle me salue de la tête. البيت هي la vache. Quand elle entend يعطيها باش تاكل. Entend mon pas كي تسمع المشي نتاعي هكا تفرح. C'est moi qui vais la conduire dans le pâturage et qui la ramène le soir. Les bonnes gens du pays me parlent comme un personnage, une personne باهية معناها. Et les petits bergers, الفلاحة الصغار والرعاة الصغار, même comme un camarade, يحبوني كما صديق. Je suis heureux. أنا فرحان. Si je reste, si je me faisais paysan. إذا كان نقعد، إذا كان نولي فلاح. هنا يشجعوا العباد اللي تكتظ على المدينة لأجل العمل أنهم يتجهوا للزراعة ويتجهوا للريف على خاطر جون فالي لونفون 1981 خاطر معناها جميل جدا وغير ملوث. كرو بور ناتوريل معناها كرو هو فريشك وناتوريل طبيعي. فريسون tremblement هكا tremblement. gaieté هكا فرحان به. lis à haute voix. Je répète les phrases exactement exclamatives et les phrases interrogatives. Puis je les lis et à haute voix et de manière expressive. بطريقة معناها تمعن نقرا les phrases هذوكم نقرا الجمل هذوكم. Je découvre le texte. L'action se passe dans 3 lieux différents, lesquels quel sentiment l'enfant éprouve-t-il à la campagne. معناها العملية هذه تجي في 3 أماكن سميهم. وهنا شنو يحس الطفل. l'approfondit ma lecture. J'approfondis ma lecture. Jacques vit une expérience nouvelle. Laquelle? La campagne ولا معناها الريف عموما معناها انه ولا فلاح وكل. Il prend plaisir à découvrir la vie. فرحان انه يكتشف الحياة à la campagne في الريف. Quels sont les détails qui le montrent؟ شنو ما الحاجات اللي توري. Quels sont les travaux de la ferme qui procurent le plus de plaisir à l'enfant؟ شنو الحاجات اللي عجبت معناها الناس عجبته في الكومباني انه الاعمال نتاعو معناها كيفاش يهتم بالبقره كيفاش يزرع كيفاش يحصد لها يعطيها تاكل معناها الحاجات جوستيفي لا ريبونس. خذ لا ريبونس من الناس. j'écris le texte. Lis à haute voix ce passage en mettant l'accent sur la sonorité. Signaler en gras, dis en quoi cela te rappelle le texte poétique. Comme elle s'y fit dans le gras du pré cette fois, quand j'en ai aiguisé le fil contre la pierre bleue trempée dans l'eau fraîche. Je porte moi-même le fourrage à la bête. Et elle me salue de la tête. Quand elle entend mon pas, c'est moi qui vais le conduire dans le pâturage et qui le ramène le soir. Les bonnes gens du pays me parlent comme un personnage et les petits bergers même comme un camarade. J'écris à mon tour. Jacques dit à son oncle, j'aime ta campagne, je veux rester avec toi et voilà ce que je ferai. Je fais le parler en utilisant des expressions parmi les suivantes. Prendre soin de travailler la terre, معناها يحاول يخدم الأرض. veiller à faire معناها تتلهى بها. faire connaissance avec يتعرف على ناس. nourrir les bêtes يوكل الحيوانات. nettoyer les tables والاسطبل ولا معناها ينظف الاسطبل. هنا الطريقة هي خذاها مثلا الشعرية بطريقة النص الطريقة الشعرية وهنا يستعمل معناها دي فيرب حروف ولا
ولا افعال ولا اسامي، معناها بصيغ شعريه تنجم مثلا كما قال بني لوي، معناها مش كتقوم تعوم الماء، معناها تعوم عينك بالماء بالطريقه هذيك البسيطه، لا افهمها بطريقه ما وراء السطور، معناها يملى عينيه، معناها يشلل عينيه كما يقولوا، يشلل عينيه بالمناظر الطبيعيه، مش بالماء بالمناظر الطبيعيه. فهمتش؟ يغسل معناها كل السالتي كما هو يعتبر، قالك سال المدينه بالشربون اللي كان قبل، احنا ولينا الانظف شويه الواحد الشربون اللي هو الفحم حجري، احنا تو ولينا بالليسانس البترول وبالحاجات النظيفه، الطاقات النظيفه زاد اللي بالضوء والطاقه الشمسيه وكل شيء، البديله، الطاقات البديله، معناها كل يغسل من كل، هو يعتبرها هكاك، مش معناها مسخه يسرى، معناها التلوث، ما يحبش التلوث هنا به. ابروبو معناها الصيغه الشعريه هنا يستعمل لك كلمات من مواضيع اخرى ويحطها لك في الكيان هذاك، النص هذاك تحسه معناها جميل جدا، وحاجه اوريجينال، حاجه غير طبيعيه وجذابه، وانت تخدم مخك فيها. هنا الكتابة هذه جات معاصرة مع قبل، كان الفن معناها الكلاسيكي يجي يصور لك كيما تقول مشيت المصور وخذيت فوتوغرافي، معناها هي نفسها تبقى نسخة طبق الأصل، لكن أما باليد، لكن بعد تطور الفن عموما وتطور العصر عموما، مش يقول لك هي إنسان فكر، كي تقرا ما تقراش حاجات مسلمه، صيغ مسلمه، فكرها وعملها او عمل لها ما وراء الجمل وما وراء الكلمات، وشوف اللي هي تعطي معاني جميله جدا، واللي نجموا نحطوا المعنى هذا كما بني كما قلت في الاعين وحاجات كيف هكا، معناها صيغ جميله جدا. ولا زاد في الفن ذاك المعاصر، ولا هناك فن تجريدي اللي هو معناها يرسم لك الوان ولا حاجات صيغ هكاكا، وانت تخمم، ساعات تشوفها حمامه، ساعات تشوفها حصان، ساعات تشوفها معناها حقل، ساعات تشوفها معناها انت والمنظار نتاع الانسان تحب تأولها بطريقه متأزمه وحربيه ومعناها ومأساويه، تنجم انت ونفسيتك تحس تلقاك انت تحس الحكايه هذيك وتراها في الصيغه الشعريه هذيك ولا في اللوحه الفنيه، والا انت نفسيتك مرتاحه. علاش يقول لك الطفل وهو في الروضه يعرفوا من الصوره نتاعو، يعرفوا نفسيته، خاطر نفسيته تنعكس على الكتيبه نتاعو ولا على صورته، اذا كان يرتعش ولا معناها فرهد ولا الوان زاهيه ولا حاجه، ولا شنية المعاناه اللي يحسها انت وقتها تشوف الحاجات وتبدا تتخيل، زاد حتى المشاهد ولا القارئ يبدا يتخيل ويعكس شخصيته على كل لوفغ هذيك اللي عملها، سواء بالرسم ولا بالكتابه، وتعكس نفسيته اذا كان زاد الوان زاهيه وحاجات مزيانه وجميله معناها وامال معناها كلي متقدمه ومتطوره وحاجه هيك، راه نفسيتك مرتاحه ومتوازنه ومعناها ما عندكش مشكله الحمد لله، وتنجم حتى تقري العباد وتعكس لهم نفسيتك المتطوره ولا تعلمهم رسم ولا فن ولا اي حاجه. واذا كان فما ديبرسيون تعكسها في اللوفغ نتاعك هذيك اللي انجزتها، سواء الشعريه ولا الغنائيه ولا اي حاجه، ولا الموسيقيه ولا الرسم ولا اي حاجه، ولا حتى الكتابه والادب، معناها كي تكتب حزين تكتب حزين كده، فهمت؟ انا نفضل اني نكتب حاجه باهيه، نفضل اني نعطي الحاجات الايجابيه للاخر، ولا نرسم حاجه باهيه، فيوند فريش، ليغوم فري، ولا الحاجات اللي كي تنقد تنصح، مش باش تتهكر، تنصح باش تنفع، باش تطور وباش تحميه حمايه، يعطيك الصحه. كونجولي اون كونسيرف، حاجه فرشكه، والا كونجولي كيما حقك التن، ولا في ولا الكونسير، معناها حاجه ما نحطوها في الكونجيلاتور في الفريجيدير تبقى ياسر مده اطول. دونك كيل اكسبرسيون l'adjectif fait-il le même sens؟ quel sens a-t-il dans l'autre expression؟ معناها شنو المعاني اللي تعطي في الوصف وفي المعاني الاخرى. réponds en t'aidant de cette page du dictionnaire Hachette électronique. خذ من الديكسيونير، فسر معناها جاوب من الديكسيونير اللي موجود. فري
adjectif. Fraîche, frais, fraîche. Le féminin s'écrit aussi fraîche, fraîche à la fin es. هنا الديكسيونير تمشي يقول لك الكلمات ومشتقاتها ومعانيها في جميع الصيغ. تنجم تكون فريش فري معناها فريش، وتنجم تكون معناها معنى اخر معنى مختلف اخر. فهمت؟ لازمك تشوف الديكسيونير كيفاش توا، يعني ما كيفاش باش تجبد الديكسيونير qui est agréablement froid ou procure une agréable sensation de froid, boire une boisson fraîche. أنا شفت هنا تنجم تكون إلى فخوة عنده البرد، ولا تنجم بواسون شربت كيس معناها بارد هكا شوية، ولا فريش معناها مازال طري مازال كي جاء. أيوا شفت المعاني كي دات دو بو دو طون اللي هو كيما الدات نتاعو معناها الوقت نتاعو قريب مازال كي جاء. به سينونيم ريسون دو نوفيل فريش معناها معلومات جديدة جدا. garantie de bonne qualité par une fabrication ou un arrivage récent du pain frais qui n'a pas subi l'objonction d'un produit conservateur ou n'a pas été soumis à un procédé de longue conservation. ان ستيك هاشي فري هنا يبدا يكون فري معناها يكون كيما الجبن يبدا معناها مصبر، وكيما زاد التن يبدا مصبر ويقعد معناها اعوام كبيره. به qui a été appliqué récemment et n'est pas encore sec peinture fraîche. ولا peinture fraîche هنا العكس، هنا البنتور لازمها تقعد قديمه تبدا من عام 50 ولا من الكلاسيكيه ولا حتى معناها قديمة، القديم المتوسط، القديم الحديث، هيك أغلى وأحسن ومعناها ويحبوها الناس أكثر. كوليكسيون مايكروسوفت هنا 1993-2004. هنا الباج 71 le lexique de la forme. L'oncle Joseph parle à Jacques des activités à la ferme. Imagine ce qu'il dit et emploie certains des mots suivants: l'élevage du bétail, تربية المواشي، la traite يحلبها، la tente donner le fourrage. هنا la tente الخيمة ولا ما نعرفش بالضبط شنو. le travail de la terre, le labour الخدمة في معناها الحرثان، les semeilles يزرع يرمي كالقمح، la moisson la cueillette معناها يحصد القمح، les vendages يمكن هنا جاي من فونداج البيوع يمكن ولا إعطاء المنتوج. les types de culture أنواع الكولتور الزراعات، arboriculture معناها بالأشجار زراعة الأشجار، ولا كولتور ماريشير ولا سيريال ولا كل معناها الزراعات البعلية كما الطماطم والفلفل وكالحاجات هذيك ماريشير، ولا سيريال كما القمح. لي ليو ليكوري الاسطبل، لي تابل هو بيدو، لا باس كور الكوري معناها، لو سيلو اللي هو احنا نسميه سيلو اللي يبدا فيه الحيوانات، ولا المدجنه. cherche dans un dictionnaire le sens des mots que tu ne connais pas. شوف افهم في الديكسيونير المعاني الكلمات اللي ما تفهمهاش. comment utiliser un dictionnaire. tu veux chercher le sens d'un mot nouveau qui l'empêche de comprendre le sens de la phrase. كيفاش تستعمل ديكسيونير باش تفهم الكلمه هذيك؟ tu dois tout d'abord connaître l'alphabet. لازمك تعرف الالفابي A B C D E F J H I G K L M N O P Q R S T U V W X Y Z. باش نعاودها لك باش تحفظها باهي، تزيد تتذكرها تحفظها من اول السنه. A B C D C هنا بالسي سي دي، C
A B C D E F G H I J جي هكا، الاخرى جي هكا، وهذه جي هكا. نعاودوها A B C D E F G H I J L M N O P Q R S T U V W X Y Z. هنا في الديكسيونير تجبد بالالفابي، مثلا اربغ تجبد الأ، وفي نفس السيكتور نتاع الأ خاطر فما البي وكل شيء الحروف والمعاني الكل نتاعها وحده، نتاع البي ونتاع الأ وحده ومشتقاتها. باش تزيد تختص بالضبط تشوف الآر اربغ معناها الأ ار، تشوف اللي تحتها، وبعد كي تزيد تختص أكثر تشوف أ ار بي حتى تجيك اربغ كاملة الكلمة نتاعها. فهمت الديكسيونير هكا كيفاش يجي سهل. وتو وليت تدخل على الانترنت تعطيك جوجل ولا حاجه ديكسيونير تعطيك المعنى الشامل ومشتقاته فين تصيغها المعاني. احنا كنا قبل انت كيما قلت لك الحاجه هذه يا امين كنت ياسر تحبها ومختص فيها وانت صغير، انت وقتك معناها لدرجه ياسر معناها تتفرجوا على الصور متحركه باللغه العربيه. كنت كي تمشي مثلا تحفظ بيت نتاع شعر ولا حاجه نقول لك عاودوا تعمل هكا، تعاودوا لي بطريقه مخالفه مش بطريقه معناها مبدعه، وتجيب لي مشتقاتك الحرف هيك. بعد ما تقولوا مثلا تقول لي ذهب، تجي تقول لي بعد نقول لك عاوده لي، تقول لي قصد، توجه. فهمت؟ تجيب لي المعاني كل حتى نولي نضحك انا ونقول لك تجيب لي الكلمه هي راهي محفوظه، تجيب لي الكلمه هي بيدها ويجيب لي التفاسير نتاعها خاطر مبدع في حكايه كيف هكا. وحتى كي يتناقش مع اخته كان ديما يتناقش معناها بالعربيه، حتى الجيران يبداو يضحكوا يقول لي شبيه يتناقش بالعربيه مش باللغه الام نتاعنا اللي هي الدارجه، لغه الدارجه التونسيه. نقول لهم والله انا نفتخر ومعناها نحبها الحكايه هذيك الكل من المعجب سواء نتاع القاموس العربيه ولا ديكسيونير نتاع الفرنسي اللي انا كنت ديما نقريكم الكلمات هذيك ويعجبوني، وكانت الفصحى نتاعي فك المعجم هذاك فك الديكسيونير نشوف فيه معلومات كبيره ياسر وديما موجوده مش على الانترنت كهو في كل حتى على الانترنت ندخل نبحر نبدا نفسر في الكلمات ونتعرف على البلدان ونتعرف على العادات نتاعهم وعلى الزينه، وهيك نوظفها في الصيغ نتاعي نتاع الفنون ونرسمها معناها باجمل ما عندي تلمو نحبها ونعشقها. وانت زاد طلعت من نوع نتاعنا احنا انت واخواتك معناها النوع اللي معناها تصبر الكلمه تكتشفها تتمعنها تغوص فيها وتوظفها المعاني هيك المعاني الشعريه اللي حكي لك عليها. معناها ادخل في الديكسيونير حطه بجنبك واقعد اتفرج واقرا على العباد واقرا على الناس معناها على الاكتشافات على العادات على البلدان على الحاجات هذيك. وزاد افهم الحاجات افهم كيما كنا احنا بعيد على التلوث خاطر توا مثلا الحاجات هذيك كيما نتاع البترول قلنا تعمل نفخاج وتعمل حاجات معناها بوليسيون في الطبيعه وكل شيء، ولات طاقات بديله ونظيفه. والديكسيونير لازم يتجدد زاد، حتى الديكسيونير لازم يجي وتدخل فيه كلمات جديده وتفسيرات جديده كيما الانترنت ومعناها جوجل اللي هي معناها ديما تهبط الجديد في المعاني معناها الكل في خدمه عقل الانسان وتطور الانسانيه. ما نجموش نتركوا معناها المعاني القديمه وخليه جديده، لازم نوفقوا بين الجديد والقديم هكا يكون عندنا معناها اصول في المعاني القديمه الشعريه وحاجات جديده في اللي ابتكروها الاسامي الجديده اللي هبطت في الديكسيونير ولا في المنجده اللي سواء في الكتاب ولا في الانترنت. Le haut de la page, tu regardes le mot personnage par exemple. Il commence par P. Tu vas chercher dans les pages du dictionnaire consacrées à P. Tu regardes la deuxième lettre du mot PE et tu affines la recherche. تختص في الريشيرش تولي PE.
mon personnage. Le haut de la page du dictionnaire t'aide aussi à gagner du temps et de l'énergie, car il affiche le mot ou le début du mot. Par exemple, propice, or toi tu cherches PER, tu reviens donc en arrière. Place encore, pique encore, personne, tu es presque. Personnage. Ça y est, ça n'y est pas. Le mot a plusieurs sens. Tu cherches celui qui va avec le texte étudié. Tu sais à présent utiliser ton dictionnaire. حتى عنده ياسر معاني تشوف كيفاش أنا هو المعنى اللي يمشي مع التكست نتاعك. La lecture, page 72, le métro. Moi, je ne voulais pas monter dans cette rame. Le wagon le métro, le قطار. J'ai vu les wagons archibondés. J'ai proposé à papa d'attendre le prochain métro. Le métro G. Il a haussé les épaules هز ايه سونكاستري ودخل معناها لامبالاه ودخل في الكونفا هذيك نتاع الكونفوا معناها كانوا كونفوا ياسر عباد دخل فيهم entassés على بعضهم يعني entre d'autres voyageurs tassés les uns contre les autres entassés ولا tassés معناها كانوا في حكم تاع طماطم تاس جايه من تاس. J'étais coincé entre un rocker بين روكر واحد ديال فنان معناها لابس كي الفنان هكا نتاع الروك اللي يشطحوا هكا تنوريها لك هيك تنوريها لك بعد في غنيه de banlieue اللي من البحر pantalon et blouson cuir يبدا لابس une religieuse وواحده معناها متدينه qui sentent les bonbons à l'anis. J'ai tout fait, j'avais l'impression d'être découpé en morceaux, bras, jambes, tête, donc plus rien ne tenait ensemble. حس روحهم كل يد في جهة وراس في جهة وبدنه في جهة بالعباد entassés. بعد اللي علينا إن شاء الله لاباس. La situation suivante, le rocker pour sortir a plongé dans la tasse du corps entremêlé qui l'emprisonnait. Mon peu j'ai dû résister pour qu'il ne m'entraîne pas tout entier avec lui. معناها اللي لقى روحه معلق في الفول هذيك وقعد يجبد في روحه حتى تعدى. De nouveau, voyageurs se sont rués dans le wagon et j'ai senti mes poumons se vider comme un ballon qu'on presse entre des mains. كيما الكرة معناها اللي تحصر ياسر le visage écrasé contre un dos anonyme, je ne voyais plus rien. Un peu plus tard, j'ai entendu la voix de mon père. Il disait: prépare-toi, on descend à la prochaine. قالوا حضر روحك بوها راك باش تهبط في اللاري في المحطة القادمة. هنا الكاتب ينقد معناها سبل المدينة في وسائل النقل أنها تكون ياسر مكتظة، وهنا يدعو دعوة صريحة لأنه يكون فما مواعيد منتظمة للمتروات وتكون في الوقت معناها منظم ومتداول معناها ديما موجود الواحد وراء الآخر كل 10 دقائق ولا كل 5 دقائق، وتكون تحترم الاماكن نتاع المسافرين. مثلا كل واحد والكرسي تاعو ما يبداوش اونتاسي على بعضهم، خاطر فما عباد متدينين ما يحبوش مثلا ولا بنات صغار ولا اطفال ما يحبوش يقربوا رجال انكونيو ما يعرفوهمش. معناها من المستحسن انك تكون في مكان محترم وعندك قدرك ادنى سبل الانسانيه. Un peu plus tard, j'ai entendu la voix. J'ai tenté de me délivrer, mais je ne retrouve plus mes membres. Impossible de dégager un bras. ما نجمش حتى يبعد يده وراسه وتحسر
de bouger ما ينجمش يتحرك une jambe حتى باش يحرك ساقيه de prendre appui sur un pied باش يقف j'ai réussi باش يقف على ساقيه j'ai réussi seulement à tourner la tête نجم كان يدور راسه à reconnaître à sa parka verte mon père qui se frayait un passage à le voir s'éloigner sur le quai sans se retourner, sans s'assurer que je le suivais. J'ai tenté de l'appeler, mais une nouvelle vague humaine m'a submergée. معناها الفاج هنا مش معناها موجة الموجة هنا في صيغة معناها ياسر عباد جاو سبميرجي مش غرقوه معناها جاو معناها ملاوه ياسر عباد جاو حصروه فهمت الصيغة شعرية هنا ما replongé dans le noir et le silence معناها رجعت خلتني في الظلمة والسكون معناها هنا العباد ياسر حتى كل حسب الاختناق معناها ما عادش يشوف شيء اللطف بعد البلا علينا je ne sais pas combien de temps a duré le trajet قداش قعد التراجي هذا ياسر معناها هو يوسف كانوا بحر فهمت من بعد البلا ما هو معناها عباد très vite j'ai cessé de compter les stations قعد يحسب في المحطات très vite j'ai abandonné l'espoir de me délivrer de la mêlée j'ai senti pourtant autour de moi la pression se détendre, l'air circulait plus librement et j'ai compris qu'on approchait de la tête de ligne. كي يمشي الترمينوس نتاع الليني يبداو العباد هبطوا يخف المترو. D'ailleurs un haut-parleur a annoncé معناها بوق قال راهو قريب نوصلوا. Porte d'Orléans, terminus. Tout le monde descend terminus كما قلنا qu'on approche de la tête de la ligne في آخر اللينية معناها سكك الحديد معناها وصل المحطة archibandé rempli plein craqué قريب مليان قريب يتفلق s'engouffrer دخل pénétrer avec force dans un lieu étroit غير مستقيم ما فهمتش معوج rocker jeune homme habillé à la manière des chanteurs de rock اللي قلت لك يشتهوا هكا الكل se ruer se précipiter dans la rue en grand nombre في معناها vers un même lieu في مكان معين وياسر انتسي مع بعضهم فكان الرؤية هذيك الطريق هكا ضيق anonyme qui n'a pas de nom ما عندوش اسم qu'on ne connaît pas, je lis à haute voix, relis silencieusement la dernière paragraphe, répète le signe de ponctuation, lis le paragraphe de manière expressive, attention aux pauses et aux sens en ON et en AN. Je découvre le texte. Quel problème de la vie en ville ce texte pose-t-il? Trouve la bonne réponse parmi celles qui sont proposées. Le transport, le logement, la vie en famille. Bernard Friot choisit de faire parler un personnage particulier, lequel? Bien sûr le moyen de transport. J'approfondis ma lecture. Dans quelles conditions ces gens voyagent-ils? Comment se comportait-il alors? Comment l'enfant vit-il cette situation? Est-ce que le père se rend compte de ce qui arrive à son fils? Pourquoi? J'apprécie le texte. D'après toi, l'auteur a-t-il réussi à nous faire sentir le problème du transport en ville? Comment? حسب رايك انت حسسنا الكاتب بمآسي ومعناها ومشاكل المواصلات في المدينه والا لا؟ J'écris à mon tour. Tu prends le bus ou le métro à 1 heure du pointe. معناها في وقت الذروه في وقت معناها خروج الناس الكل يمشيو للعمل يذهبون الى العمل. Trop de monde فما يصير هناك الكثير من الناس سي بوسكول معناها يضاربوا. Une vieille personne qui a toutes les peines à se frayer un chemin attirer ton attention. Que fais-tu pour lui venir en aide? راجل كبير معناها باش يطلع فك العباد ياسر
كبير السن طعن في السن ويطلع في المترو وما يلقاش مكان، انت اش تعمل له كي ما يلقاش مكان وانت شاب نزلت معناها تخلي له مكانك ولا خاطر هو مسن. معناها هنا قال لك اش تعمل لك. raconte brièvement ce qui s'est passé en employant certaines des expressions suivantes. واستعمل احكي واستعمل الكلمات هذم اللي موجوده. réussir à s'engouffrer تنجم تدخل في الغمرة الأناس معناها فك الناس هذوكم اللي ياسر. des gens tassés les uns contre les autres. se frayer un chemin تعمل معناها طريق لنفسك. venir en aide تتعاون شخص معين. faire attention ترد بالك باش ما تعفسش الناس ما تضغطش على الناس. j'enrichis ولا بوسكولات تعمل معناها تدزهم تطيحها. j'enrichis mon vocabulaire. L'air circulait plus librement et j'ai compris qu'on approchait de la tête du ligne. Mon oncle est pilote du ligne. اللينيا هذيك نتاع البيلوتاج معناها نتاع الطيران aérien وفما اللينيا نتاع السكك الحديد نتاع المترو وكل شيء. il faut aller à la ligne après chaque paragraphe. هنا على ligne بالصيغه الاخرى ترجع للسطر في كل فقرة فهمت بعد البوان في كل فقرة. la diseuse de bonne aventure se dit capable de lire les lignes de la main. les lignes de la main تقراها la diseuse هيك معناها اللي تقرا الحظ وكل. un mannequin doit absolument garder la ligne. كما قلت لك بالرياضة واللياقة البدنية يقعد بدنه ديما مستقيم وناشط ومزيان الليني مستقيمة وجميلة. لو ويكاند اون فا بيشي على لينيا مع بعضنا في الويكاند في نهاية عطلة نهاية الأسبوع تمشي مصطفين ورا بعضكم على ليني باش تصطادوا. كل سون لو مو لينيا معناها منظم. أتيل شاك فوا هل ليه المعاني في نفس عنده نفس المعاني في كل الأوقات. كل هذا الديكسيونير يفسر لك أنه عنده الكثير من المعاني. voici une liste de mots. station اللي هي محطة. arrêt محطة. اسكار معناها يزيد المحطة. لابغي اللي فيها تنجم شفت المعاني الكثيرة هذه من الديكسيونير. سيلو غولي سيلو هكا يبدا مغطي. غولي جار المحطة. تيرمينوس آخر المحطة. الكي السكة. شاس لانترو شاس لانترو الناحية الزايدة هنا. سيلو يظل سيلو زدت ما ثبتش ما انت خمم وحدك. يظل سيلو هنا باش ناحية سيلو نتاع الحيوانات يتمنى كان الصيغة. انا كيما قلت لك انت ماذا بيك كي تكتب حاجة تكتبها مش بصيغة الاستهزاء بغيرك، اكتبها بصفة معناها النقد الحر البناء معناها انك تحميه انك تقيه من حاجات معناها من عثرات ولا من حاجات ومعناها مش لازم انك تستهزأ ياسر. هو مازال طفل معناها يحس بك الحاجه ذيك. هنا سينو تجي تابع الحيوانات. هنا نقد غير مباشر انه لونتاسمون نتاع العباد ياسر عباد فوق بعضهم في الستاسيون في المحطه عباره على حيوانات. هنا يوري لك ان الحيوانات احسن ينظفوهم ويخليوهم في بلاصه معناها مروحه وفيها الهواء ومعناها في الاسطبل في الاسطبل وكل شيء. معناها هنا شبه العباد باكثر. ربي مع الكل. conjugaison توا page 74. j'observe le futur هنا المستقبل. جاك ira يذهب passer ses vacances au pays. c'est ma mère qui m'annonce cette nouvelle. tu vois on te pardonne tes farces de cette année. مشاكلك نتاع هالعام هذه نعديوها لك. nous l'envoyons chez ton oncle. تنهزوك l'oncle نتاعك لعمك. tu monteras في المستقبل à cheval تركب على الحصان. tu pêcheras des truites. tu mangeras des saucissons de campagne. voilà 3 francs pour tes frais de voyage. عطاته الفلوس باش يمشي للفواياج يستمتع في عند عمه. La vérité est que mon oncle le curé هنا معناها رجل دين qui va sur كيما الإمام نتاعهم هما qui va sur 70 عمره كبير
a parlé de me faire son héritier et il demande à m'avoir près de lui pendant les vacances. جول فالي قال له اجا بحذايا ولدي عباره على ولدي ومعناها تارثني ونعطيك جميع بعد مماتي وبعد عمر طويل ان شاء الله معناها نعطيك البيت ولا نعطيك المزرعه ولا حاجه وكون هو معناها ولده كي ولده معناها ولد خوه بعد البلا علينا وان شاء الله ديما عندنا صغارنا ونورثوا صغارنا وكل واحد يورث صغاره بعد عمر طويل ان شاء الله. والطفل ما يلزموش يخمم في حاجات كيف هكا، لازم يخمم باش يعتمد على نفسه ويكون نفسه، خاطر الحاجه اللي تجي سهله تمشي سهله. Je découvre pourquoi on voit tant Jacques à la campagne. La mère de Jacques fait des projets pour son fils. Quel temps utilise-t-elle? Pourquoi? Je m'exerce. Jacques pense à son futur voyage. Voici ce qui se dit. Mais les verbes entre parenthèses au temps qui convient. Avoir, verbe avoir. ما هو قال لك في المستقبل معناها انت زيد بعد صرفها، يعني مش لازم نقول لك mon palto sur le bras, une casquette sans visière et une gourde. زيد ديما le train, tout seul, mon oncle m'attend. Dima l'azid, qui m'a dit, et je le saluais comme un grand garçon. Cela lui certainement plaisir. J'ai passé une nuit à savourer ma joie. J'ai bu, dormi, rêvé. J'ai pris des sirops au buffet. J'ai soulevé la valise. Je suis descendu aux côtes. J'ai ce sirop هنا جو نتاعهم يعملوه بالسكر والفاكهه يسميوه سيرو، اما مش ليس دواء. هنا الشيخ معناها تفرهد كلا في البوفيه سيرو بوفيه، معناها البوفيه موجود، المأكولات موجوده في كل الاماكن وكل شيء على البوفيه الكل موجود وانت تختار. C'est ce que Jacques a fait la première nuit chez son oncle. À quel temps les verbes sont-ils conjugués? Imagine que l'enfant ne s'est pas encore rendu chez son oncle et qu'il projette de faire la même chose. Que dirait-il? معناها تخيلوا ما مشاش وفي المستقبل شنو يقول، شنو يتخيل باش يمشي، كي يمشي شنو في المستقبل يتخيل باش يقول، معناها في الفوتور. Un jeune paysan fait part de ses rêves à sa fiancée. معناها يقول لصديقته معناها الخطيبة نتاعو شنو يقسم هو إياها، شنو يتخيل في المستقبل. Il détaille son projet، يقولوا بالضبط بالديتاي. Conjugue les verbes entre parenthèses. Nous, comme verbe avoir, une grande ferme, nos tracteurs, sillonner, verbe sillonner, nos champs, les branches de nos arbres pliées sous انت تريقلها تصرفها الفيرب عطيته لك كامل sous le poids de leurs fruits, nos moissons, être, verbe être, fabuleuse, nos enfants, verbe jouer, à nous imiter dans les travaux des champs. Mais le verbe au futur, puis lui correctement اربط correctement les phrases obtenues واربط بين الجمل باش تكونوا فقرة. Le paysan louait, verbe louer, la terre de ses voisins. أرض جيرانه. Le cultivateur اللي يحصد معناها remue le sol après la période de gel. Les ouvriers triaient les fruits avant de les envoyer au marché. Construis 3 phrases au futur, simples pour répondre à la question suivante. Que ferais-tu ce soir après l'école? Conjugue les verbes entre parenthèses. Demain, les autres
à les verbes ou blanchit la campagne. Je, verbe partir, vois-tu, je sais que tu m'attends. J'allais, le verbe aller, j'ai la forêt, j'ai allé, verbe aller, par la montagne. هنا أنت تصرف الكلمة. Je ne puis demeurer loin de toi plus longtemps. Je, verbe marcher, تصرفوا, leurs yeux fixés sur mes pensées. Victor Hugo, محلاه Victor Hugo. Je ne prononce pas le E muet pour les verbes. En oué, O-U-E-R, comme jouer, jouer. Je jouerai, A-I. En U-E-R, comme situer. Je situerai, tuerai. B. En E-E-R, comme créer. Je créerai. En E-I-E-R, comme crier. Je crierai. بعد نجبت لك نتاع الكونجيكيزون نمدهم لك نقرا لك كيلكو فيرب احفظهم. Appeler, j'appellerai, AI. Jeter, je jetterai, AI. Geler, je gèlerai, AI. Acheter, j'achèterai. Les verbes en E, L, E, R, E, en, E, N, et E, T, E, R prennent deux L ou deux T. Deux L ou deux T. يكتبوا deux L ou deux T. Ou un accent grave sur le E. Ou تحط accent grave sur le E. Le verbe écrire et ses composés prennent deux R. R, deux R. B. Imagine ce que tu dirais dans chacune des situations suivantes. Emploie le futur. استعمل المستقبل في السيتواسيون هذه. On vient de l'offrir un ordinateur. هداولو ordinateur. Tu promets à tes parents de bien t'en servir. توعد معناها والديك اللي انت تستعملوا بالباهي. تستعمل الاورديناتور الحاجات فيها العلم كما قلت لك تبحر فيها العلم فيها الاكتشاف فيها القرايه فيها الحاجات هذيك وتبتعد على الحاجات معناها الضاره والكونتاكت الضار مع اناس معناها خطيرين يعودوا عليك بالبال بعد البلا علينا. مامان est très occupée مهتم اللي هي ياسر امي. Pour l'aider, tu décides de ranger la maison avec tes frères et sœurs. تلم البيت مع اخواتك. Tu diriges les opérations. Tu as réussi une recette. Tu t'empresses de la donner à une ou un ami. À la fin une à la fin تزيد في l'ami ولا في une وهنا une ولا un camarade تزيد une une de classe t'annonce au téléphone qu'il ou elle veut te rendre visite. Tu lui indiques le chemin à prendre à partir de la situation jusqu'à chez toi. توريه باش يجيك وانت سيزورك وانت توريه الطريق كيف يعرف البيت ويزورك. Tu employeras des verbes comme تستعمل أفعال مثل passer par تتعدى par traverser تشق الطريق descendre تهبط tourne تدور prendre la rue تاخذ الطريق monte تطلع مثلا في هكا كولين ولا جبل ولا حاجة وربي ينجح الكل في الآخر. موديول d'apprentissage tout 76 pour écrire un récit. مازال كان هذا شوية. Votre professeur vous remet l'avis suivante. يعمل لك collège concours de meilleur écrit. Comme chaque année, un concours d'écriture est ouvert. Cette année, il portera sur la vie à la campagne. باش يعملوا معناها امتحان ولا كي السباق معناها بالكونكور يعدي الامتحان مناظرة باش على المرة هذه على الحياة في الريف. تو باش تقارنها باللافي.
لا كوميتي معناها لا كوميتي اللجنة دو لا ليكتور نتاع القراية هذه الليكتور المطالعة ديفالواسيون اللي تعطي ليفالواسيون تعطي الأعداد وتعاين se compose des enseignants de français متكونة من مدرسين نتاع معلمين نتاع فرنسي et de 4 élèves ou 4 élèves. 2 sont élus choisis par leurs camarades et les 2 autres sont les lauréats de l'année dernière. 2 نجحوا بالباهي متميزين من العام اللي فات و2 مختارين من الأصدقاء. Tout qui désirent participer à ce concours doivent remettre leur écrit avant la date due. قبل اللي يحب يبارتيسيب في الكونكور هذا يعطي الريسي نتاعو اللي كتبه وقبل الدات نتاع بداية المناظرة. Tu décides de participer à ce concours. قررت باش نشارك في الكونكور هذا. Écris ton texte. اكتب النص نتاعك. Seulement que tu dois faire pour que tu écris soit parmi les meilleurs. حاول انه اللي تكتبه يكون بين احسن الناس. En réponse à cette question, voici une façon de faire. Retrouver les éléments de la situation. Le mot de présentation. تعطي كلمات كيفاش تقدم. Le support, un avis de concours. معناها الحاجة اللي باش الموضوع صلب الموضوع. La consigne, ce qu'on te demande de faire. شنو الحاجات اللي طلبوا منك باش تعملها. Je recherche des idées. نفكر في معناها أفكار أخرى حاجات جديدة. Qui sera le personnage principal de mon récit. شكون الشخص اللي باش نختاره الراوي في القصة نتاعي. Quel sera son problème. شنو المشكل نتاعو. Que fera-t-il. اش يعمل. Qui lui viendra en aide. شكون في المأزق نتاعو يعينه. Réussira-t-il. نجح etc. نجح ولا etc. En quoi les textes que j'ai lus en classe ou ailleurs peuvent-ils enrichir celui que je vais écrire. شنو ينفعوك النصوص القديمة اللي قريتها الكل في القصة باش توظف وتكتب التكست نتاعك. كونيج روتوني. شنو خذيت معناها من النصوص هذا لي مو الكلمات الحروف des expressions des phrases des idées أفكار. J'écris ce qui me revient en tête même si c'est désordonné. نكتب كل حاجة تجيني في مخي ولو أني في فكري ولو أنها غير منظمة لكن بعد النظم. des scénarios possibles. شنو ما المواضيع سيناريوهات اللي ممكنة. personnage et problème rencontrés. La personnage principale peut être un écolier, un paysan, une personne âgée, une mère de famille ou même un animal. Pourquoi pas. نجم كل بيرسوناج حتى ان انيمال ولا عبد ولا طفل ولا رجل كبير ولا شاب ولا كهل اللي تحب انت ولا حتى جماد مثلا فاز اي حاجه كيس اي حاجه جميله لوحه اي حاجه laquelle de ساعه اي حاجه laquelle de ces personnages te semble معناها نطقها وخليها تعطي موعظه.